بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ میں آں سحرش۔ اج اک نیا ولاگ کنی تے اپنے بھیناں بھراواں واسطے حاضر ہوئے آں۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل سحرش کشمیری ولاگ۔ امید کرنے آں کہ اج نا تساں ساڑا ولاگ پسند ایسی۔ ساڑے چینل کی لائک، شیئر، سبسکرائب لازمی کریا کرو، تاکہ تساں نئی اپڈیٹ آسانی نال لبھی جایا کرے۔ اور پچھلے ولاگ وچ اساں اپنے بھیناں بھراواں کی اپنے دیسی ماحول، جس طرح اساں ٹینٹ وغیرہ لانے ہونے آں، شادی دسی سی، ٹھیک ہے۔ تے اج اساں ہال اچ جلساں تے اپنے بھیناں بھراواں کی او وی شادی دساں، اور تساں بھیناں بھراواں ساڑا پورا ولاگ تکنا اور ساڑے نال رہنا۔ اٹھے آں جی، اور ہن اساں آیا تک گرمو گرم چاہ پیساں۔ ہن موسم تے گرم ہے، چاہ پینا دل نہیں کرنا، لیکن پھر اساں آیا تک چاہ پیساں، چاہ پی تے باقی کام کاج کرساں۔ دانے صاف کری رہے۔ امی، اے اوہے دانے جیڑے ٹرک آئے سن، اے جیڑے پاکستان تو ٹرک آئے سن، اے اولے دانے جی اساں گھندے نے۔ کس طرح من دتا اس نے؟ 3500۔ ہن اگے اساں چائی گھندے سن، ہن اگے آنے سن 3400 ہے۔ اس میں تھوڑی ریت مٹی ہے وے جی، کافی زیادہ ہے نا، کافی مٹی ہے۔ انہاں کی دھوساں پہلو اساں، اے تک چھانی ہے۔ داری دے، داری دے۔ ایک بندہ بہاری ماری گیا نال ہی۔ تساں نی بہاری نہیں حالی زمینداری ہے، کیا وجہ؟ اور بندہ ڈر نہ رہنا سی۔ صاف ہے یا نہیں؟ ٹھیک ہے، انہاں ہن آخنی کہ صاف ہے، کیونکہ نہیں پتہ۔ رولا کچھ یہ ہن داری نے، لیکن جے دھوسن بھئی کہہ ہے۔ ہن سارا جدوں دھوسن نا، او وی اپنے بھیناں بھراواں نال نال دساں۔ جی، ساڑی زینب ہے تکو تیار ہوئی رہی ہے، گت آپو کری رہی ہے۔ کیا وجہ؟ کوئی وی نہیں کرنا۔ اج پیپر ہے، تے شادی پر وی جانا وے۔ کتنے بجے شادی ہے؟ وہ پتا، پچھلے ٹائم، اج پچھلے ٹائم شادی ہے جی۔ تساں بھیناں بھراواں ساڑے نال رہنا، اور انشاءاللہ اساں جساں ہال اچ، تے او وی اپڈیٹ اپنے بھیناں بھراواں کی نالو نال کرنے جاساں۔ اور زینب تیار ہوئی رہی ہے سکول اچ، فی الحال سکول جاسن۔ باقی ڈیلی روٹین جس طرح ہونی ہے، سارے بندے اپنا اپنا کم کاج لگے ہوئے ہیں۔ ادھر ہے دانے وغیرہ صاف کری دین، ساری دین۔ وہاب بھی آئی گیا زینب کی چھوڑی تے، اور اساں جلنے آں نال ہی باہر نا ویو چیک کرانے اپنے بھیناں بھراواں کی۔ نکی بروٹی پھری رہی ہے، گھومی رہی ہے، کیونکہ اس کی زینب دودھ پلانی ہے۔ زینب یرا، دعا، زینب آخنی آ۔ وہاب یرا بروٹی تھوڑا انتظار کری رہی ہے۔ ہیں؟ اس کی نال ہی کنی جا۔ وہاب جی رہیا، ہن بکریاں شکریاں بنسی نا، کیونکہ اے بکری سوئی ہے تے اس کی کھولنے لیٹ ہن۔ دو بندے آئی گئے، اے ہن چاسن بوری دانے آنی تے پھر سٹاک لاسن۔ اے سارے چانے دواں۔ چلو جی، چلو۔ واہ، پوکھا ہویا تے۔ اے سارے دانے چاسن۔ واہ، پارے۔ اولے۔ نہ، انہاں دواں نی ذمہ داری ہے۔ اے تکنے پے ہوسو، اج اساں ڈیرا لایا باہر، تے گرمیاں سٹارٹ ہوئی گئیاں۔ اور تساں کی پتہ بجلی وی لگی جانی، ساڑی ہوئی ہے بجلی خراب، تے اے اساں ٹالی تھلے بیٹھے آں۔ ہاں وہاب، اتھے ٹھیک ہے یا اندر؟ مزہ؟ زبردست۔ نال ہی آن لائن لوڈو کھیڈی رہیا۔ ٹھڈی ٹھڈی ہوا وی واقعی جھلی رہی۔ اگے ڈیم آئی جاسی، ہور موجاں ہوئی جاسن۔ فی الحال ڈیم تے کونی۔ باقی ویو وغیرہ چیک کرو، زبردست ہے ماشاءاللہ۔ اور وہاب ہور بیٹھے ہوئے اور بجلی نا فیوز گیا، فیوز شاید بواسن تے پھر اندر لگے جاساں۔ وہاب، گرمی ہے کونی؟ صحیح موسم ہے۔ وہاب ہے تکو نا جی، اساں ٹرالی پر بیٹھے آں دوئے۔ تے ہوا وغیرہ تکو جھلی رہی ہے۔ اندر تے کافی گرمی ہے، موسم اے جیہڑے صحیح ہن، گرمیاں آلا ہے تے گرمی ہی ہوسی۔ گرمی چنگی ہونی ہے ویسے، ہیں وہاب؟ کیا خیال ای؟ گرمی اچھی ہے۔ اچھی ہے، صحت بنتی ہے۔ باقی ادھر وہاب کی میں رار پار، وہاب کی میں آکھیا رار پار ادھر نظر مار، کوئی آئس کریم والا نظر اچھے، آئس کریماں کھاں۔ وہاب یرا کوئی تکے نا؟ کونی۔ کونی جی، کوئی نظر نہیں اچھنا پیا۔ شکر ہے ہوا تے جھلی ہے نا۔ اور ہن شام ٹائم ہوئی گیا اور اج اساں ہالے چ جاساں شادی پر، اور زینب وی تیار ہوئی رہی ہے، گرمی کافی زیادہ پئی ہے۔ زینب تکو میک اپ آپو کری رہی ہے، ہیں زینب؟ زینب تیار ہوئی رہی ہے، نہاتی ہے؟ گرمی کافی زیادہ سی اور اساں وی تکو جی تیار ہوئی گئے آں۔ تے باقی ہن جساں، اجے عوام تیار ہوسی، زینب وی تیار ہوئی رہی ہے۔ تے پھر جساں اپنے بھیناں بھراواں کی ہالے چ وی شادی نا ویو چیک کراساں۔ باقی کل جیہڑا پچھلا ولاگ تکیا سی نے، اتھے تے کافی گرمی سی، لیکن اج وی گرمی بہت زیادہ سی تے موسم ٹھیک ہوئی گیا۔ اے مطلب شامی ہے، ہالے چ تھوڑا ٹھیک سسٹم ہوسی تے پھر ہن جساں اساں تے پھر تساں بھیناں بھراواں ساڑے نال رہنا۔ تے انشاءاللہ تساں کی ہالے نا وی ویو چیک کراساں۔ ساڑے جیہڑے دانے سن، اے کٹھے وی کری چھوڑے نے اور تساں کی دسنے آں، زینب تیار ہوئی رہی ہے۔ میں آکھیا اج میں کراں، لیکن زینب آپو تیار ہوئی رہی ہے اور اس کی نکی ہونی شوق ہے میک اپ کرنے کی۔ اور زینب اندر کیاں نہیں تیار ہونی سی، اللہ سچ بیاں۔ اے زینب؟ اندر دسنا کونی سی، نہیرا سی جس میں تو زینب ہن باہر ہے۔ زینب جن نہ بنیا، میں تسی تیار کرنی آں۔ زینب آنی ہے، میں آپو تیار ہوساں۔ تیار ہوئی رہی ہے۔ اور اساں تو تیار ہاں، لیکن وہاب میچے اپروں اے سی تے پھر جساں، اس طرح کلیو تے جائی نہ سکنے، کیونکہ اساں موٹر سائیکلاں پر جلنا ہے۔ زینب بھی تیار ہوئی گئی ہے۔ زینب تیار؟ زینب تیار ہوئی گئی اور اے جناب تیار ہوئی گئے نا۔ اساں وی اج اساں دواں اکے جے کپڑے لائے ن، کالے سوٹ۔ تے باقی وہاب کونی اچھنا پیا، جدوں وہاب ایسی تے پھر جساں۔ تک ساڑی زینب ہن تیار ہوئی گئی ہے، کپڑے اساں چینج کیتے ہن کیونکہ ہن جاساں، نکلنے لے ہوئی گیاں تے اولے تے سچے سن، گرمی لگنی سی۔ زینب گرمی ہے؟ ہیں؟ کونی؟ تے زینب ہن تیار ہوئی گئی، ہن اساں وہاب نا ویٹ ہے، وہاب تیار ہوسی تے پھر جساں۔ ہوئی گیا تیار؟ چلو جی۔ پکھے نی ہوا چ بیٹھی ہے، ایئر کولر لگے ہوئے ہے۔ ہاں جی، اے تک وہاب بھی تیار ہوئی گیا اور وہاب نال دو سواریاں بیسن۔ تساں بھی تیار ہو جی؟ تیار ہاں۔ چلو جی۔ چلو گو، گو۔ وہاب ریڈی سٹیڈی گو۔ اج ہونڈا جولیا وہاب۔ سب پہلے تساں جی سائیں نی بنی، سائیں نی بنی تساں اپنا کشمیری بوائے تے باقی عوام کی پک کرنے آں۔ اتھی سکوٹر پر بالساں سارے جی۔ اے وہاب؟ ہاں۔ ریڑا باساں تے سدھے ہالے وچ۔ وہاب تکو نا موٹر سائیکل کھڑا ہے۔ چلو، چلو، دروازہ کھولو۔ کتے شتے کھلے نہ ہون۔ عوام ریڈی ہوئی گیا جی، اور ادھر کشمیری بوائے گڈی پر عوام کی جولسن، تے اساں موٹر سائیکل پر۔ او لگے اچھنے پچھے۔ سو بلے تے آئی جو جی، تے اساں ہن جلے ہاں۔ تیاری ہوئی گئی ہے، کے چڑیل بھی ساڑے نال آئی گئی ہے۔ اے بھی تیار ہوئی گئی اج۔ جتیاں ہو جائی۔ ڈرائیور تیار ہے جی، اور ریڈی ہو؟ Me, I'm full ready. Full ready. Girls all the time taking 10 years. اوئے نا، اساں جلدی جلدی تیار ہوئی گئے ہاں۔ We were ready both in 2 minutes. ہاں، کہڑے ویلے نے تیار ہونے پے ہو؟ تیار ہوئی گئے جی، اور ہن اساں جساں۔ 2 minutes. ساڑی لاری بھی تیار ہے، لش لش کری رہی ہے۔ ہے وہاب، وہاب زیادہ چمکنا ہی۔ اساں وہاں پچھے لگساں انہاں نے۔ ہاں۔ اور ادھر ہے تک ایک اور گڈی بھی آئی گئی ہے اور باقی فیملی بھی آئی رہی ہے۔ اور انہاں سب انٹری ہوئی گئی ہے جی مارکی ہال وچ، کشمیر مارکی ہال وچ شادی ہے راتی۔ اور ہن اساں ویٹ کرساں، کشمیری بوائے نی گڈی ایسی، باقی فیملی نا تکنے آں تے پھر جلنے آں اندر۔ لو۔ کس تے؟ لینا ہی پیسی۔ بیٹھے رہو۔ کورے آئی گئی ہے جی، کورے۔ کورے وچ ہی نال ہی ساڑا گورا کشمیری بوائے۔ ہاں، نال جساں اندر۔ میں سائیڈ پارکنگ کرتا۔ اتھا لاسو پارکنگ، ٹھیک ہوئی گیا۔ چلو جی، اساں کی لائی چھوڑو۔ واہ، پارکنگ اتھا ہوسی۔ تے کیونکہ گڈی تے سیدھی لگی گئی، بڑے دور لیزا لگے گئے۔ چل واہ۔ ہال چ اساں آئی گیا جی، اور ہن اندر جساں۔ واہ بھی جلیا جی، تے ادھر فوارے وغیرہ لگے ہن۔ کدھر گیا کشمیری بوائے؟ وہ گڈی پارک کرنے گئے۔ گڈی پارک کری رہے، ٹھیک ہے۔ ویسے باہر موسم ٹھیک ہے، کافی عوام باہر ہے جا پھری ٹری رہی ہے۔ ڈھولکی وغیرہ تکو، بینڈ باجے والے آئے ہوئے۔ واہ جی واہ، گڈیاں آئی رہیاں، اے تک پارکنگ وغیرہ ہو رہیاں۔ ادھر وہاب تے کشمیری بوائے ادھر بڑی گن، ادھر مڑے بیٹھے ہوئے، ٹھیک ہے، تو اساں ہن جساں اس سائیڈ۔ تک ساڑی زینب بھی آئی گئی ہے، سارے اساں کٹھے ہوئی گئے ہیں، ہن بیٹھے ہیں، ویٹ کری رہے ہیں۔ ساؤنڈ وغیرہ بجی دے۔ اے تک کیک وغیرہ بھی پے آ اور ہن اساں کھانا وغیرہ کھاساں، کھانا کھائی تے پھر جانا جساں گھر آلی سائیڈ۔ سلاد، اے تک چٹنی وغیرہ رکھی نے۔ مٹر آئی گیا۔ سارے بندے کھانا وغیرہ کھائی رہے۔ زینب بھی کھانا کھائی رہی ہے۔ کھانا کھائی، زینب کھانا کھائی رہی ہے اور ہن جلے آں جی اساں باہرلی سائیڈ۔ باقی اے ڈیکوریشن وغیرہ ہوئی۔ یہ جی ساڑی واپسی، اساں کھانا کھائی رہے ہیں، ماشاءاللہ کھانا زبردست سی۔ اور ہن اساں گھر آلی سائیڈ، ادھر لوڑیا اساں کشمیری بوائے کی بھی، تے انہاں اپنی مارساں کیمرہ۔ چلو، اجا ویٹ کری رہے ہیں۔ کشمیری چائے پاساں۔ اوہی مار سری کے اگاڑیا۔ بس۔ تکو کشمیری چائے گھنی ہوندی ہے اور ہن اساں جساں جی، رات پئی ہے۔ کشمیری بوائے اساں کی لبھی گیا۔ بلے بلے اساں وی جلی رہے ہیں جی، وہاب کی لوڑساں، وہاب پتہ نہیں کدھر ہے اور عوام ساری اپنے اپنے گھراں چ ہن جائی رہے ہیں۔ تک گڈیاں جائی رہی ہیں جی۔ کشمیری بوائے وی نسی رہیا۔ اساں دو سدھے، اساں سدھے گھر جاساں، سدھے۔ آپ کو نہیں لبنا پیا۔ وہاب اساں کی او لونا پیا، وہاب لگا اچھنا ہے۔ کیا بات ہے، یہ اس کی بیاں کدھر ہے تو؟ وہاب آئی گیا جی، پروفیسر نا وہاب کی لوڑی آندا۔ وہاب، یرا تو کدھر لگا گیا سی؟ وہاب آئی گیا جی، ساڑا ڈرائیور ہی غائب ہوئی گیا سی، موٹر سائیکل اتھی سی، ہن اساں جلے آں گھر۔ چلو جی، گڈی چ بہی جو، دواری بند کرو۔ بجلی دا پکڑا نہ ماری گیا۔ چلو، باقی ادھر اے وی اپنی گڈی چ بیسن۔ پروفیسر ہوراں جائی رہے۔ اساں نی زینب وی اگے جائی رہی ہے اور پروفیسر امی، اساں وی نال نال مگر مگر۔ جی، اساں گھر آئی گئے آں جی، شکر الحمدللہ۔ اور باقی ہن اساں کی دیو اجازت، کل اک نئے ولاگ وچ اپنے بھیناں بھراواں نال ملاقات ہوسی۔ نیرا کافی پئی گیا تے اللہ سوہنے نے حوالے۔